دوستو السلام علیکم، امید کرینداں تساں بالکل ٹھیک ٹھاک خیریت نال ہوسو۔ اڄ دا پیارا جیہا مزیدار ولاگ شروع کراں گے۔ پہلے جنہیں بھراویں ساݙے چینل کوں سبسکرائب کیا نہیں کیتا، سبسکرائب ضرور کرو تاکہ ساݙی روز دی آوݨ والی ویڈیو تہاݙے تک بالکل بآسانی نال آوے۔ دوستو اڄ اساں آئے ودے قلعہ قاسم، ݙیہدے پئے سامݨے دربار ہے، انہاں ناں تاں میں کائنی پڑھیا، اتھاں اگر بورڈ لڳا کھڑا ہے۔ ساری ویڈیو ݙکھائیسوں، لیکن ساری ویڈیو پوری ݙیکھسو دوستو، ایہ گزارش ہے۔ سامݨے بندے ٻاہر آندے پئن، انتے لیڈیز ہن نا، ویڈیوز بݨاوݨ منع ہے، ہیں وجہ کنے ٻاہر ڄلدے سے، اتھاں کر ویڈیو بݨا کے تہاکوں ݙکھیسوں۔ اڄ انشاءاللہ ٻہوں ہی پیاری ویڈیوز بݨسی، ویڈیو بݨسی کہ ݙیکھسو۔ ملتان آئے ودے ہیں اساں۔ اے سامݨے پارک ہے، ݙیہدے پئے سامݨے سارے بندے آئے ودے ہیں، ویڈیوز بݨیندے پئے ہیں، چھوٹے بندے وݙے بالکل سارے۔ اتھاں ماحول ٻہوں ہی وی آئی پی ہے۔ اے ودن ٹک شاپ والے جیڑھے سامان چا کے وچیندے ودن، کوئی ٻالاں گھندے پئن، کوئی کیا۔ سامݨے کینٹین، اتھاں کر ڄلدے سے۔ اے سامݨے ایں جگہ دے اتے ہاسے جتھوں کر ٻاہر نکلنا ہے، اتھاں کر ویڈیو بݨاوݨا الاؤ کائنی۔ ایں جگہ دے اتے آئے ہیں۔ اے سامݨے ݙیہدے پئے، کوئی تسبیح گھندا پئے، کوئی چین گھندا پئے، کوئی کیا گھندا پئے، کوئی کیا گھندا پئے۔ اے سامݨے سیلفیاں بالکل کوئی کنے، ہر کوئی مصروف ہے، خوشی دا ݙینہہ ہے بالکل۔ ہر کوئی اتھاں کے ٹرݨ پھرݨ، ہر کوئی آوے دے۔ اے ویل چیئر ہے، ہتھ نال چل، اتے بٹن ہے نا، ہوندے نال چلدی ہے۔ انجن لڳا ہویا بالکل چھوٹا۔ اے سامݨے سارے بندے ودن۔ قاسم پارک ایندے ڄلدے ہیں۔ اے اپݨے آپ چلدی ودی ہے، کوئی ہتھ کائنی مریندا ودا۔ ملتان دے وچ آئے ودے ہیں، اتھاں کے کوئی منگݨ والے، کوئی محتاج ہن، کوئی کیویں ہن۔ اے سامݨے سارے ݙیہدے پئے وے پارک دی جگہ ہے۔ اے ویل چیئر دے اتے بھائی ٻیٹھے، نہیں ٹر سڳدا۔ اتھاں کے وزن چیک کرݨ، کنڈا رکھی ٻیٹھے، پیسے گھندن، فری کائنی۔ اے سینٹ ہے میرے خیال ہے، پرفیوم، او رکھی ٻیٹھے۔ اے پارک دے وچ ونڄݨ دا رستہ اے سامݨے۔ ݙیہدے پئے وے، ایہو گیٹ سامݨے ویندے جتھاں اے پوسٹر لڳا کھڑے۔ لیکن ہݨ مغرب والی اذان تھیندی پئی ہے، ٹائم کائنی، ہیں وجہ کنے اساں ڄلدے پئے سے، اتوں ابو انتظار ٻیٹھن، ول گھر چل۔ سامݨے سارے ݙیہدے پئے وے، گول گپے والی ریڑھی کھڑی ہے۔ سامݨے او مکئی دے پھودنے بݨدن، پتہ نہیں کیا چاہے، او کھڑے ہن سامݨے۔ ٻہوں سارے بھائی آئے ودن سارے۔ اے سامݨے ݙیہدے پئے، اتھاں سیہڑ ٻیٹھن، او ݙکھینے تہاکوں۔ اے سامݨے ݙیہدے پئے سارے، کوئی موٹر سائیکل دی چابی واسطے کڑا گھندا پئے، کوئی کیا تے کیا، کیا تے۔ ہݨ مغرب والی اذان اتھاں تھیندی پئی۔ ݙیکھ کے نا، اتھاں ہر کوئی، کوئی سیلفی بݨیندا پئے، کوئی ویڈیو بݨیندا پئے، کوئی کیا چیز، کیا کیا۔ ݙیہدے پئے ہر ہک کنے موبائل۔ اے سامݨے چھاݨی دے وچ کبوتر، سیہڑ تے مور ٻیٹھن۔ اے نظر آندے پئن سامݨے۔ اے سیہڑ ٻیٹھے تلے سفید کلر دا، مور ٻیٹھن، کبوتر ہی ٻیٹھن۔ اے سامݨے چندے واسطے ڈبہ ہے۔ اے لینا اتھاں کے رش ہوندے سامݨے، اے رش ہوندے ہیں وجہ کنے ریڑھیاں لا ٻہندن۔ اے چھوٹے ٻالیں واسطے جیڑھی واکر گھنی ہے، او ہے۔ اے بالکل چھوٹی بݨا کے ٻالیں واسطے ݙکھا ݙتی نے۔ اے بیٹ والا اتھاں کے کھیݙدے کھڑے ہن کرکٹ واسطے۔ اے بھائی کھڑے، اذان تھئی ہے، جماعت تھیندی پئی ہے سامݨے۔ پٹھان بھائی کوئی سارے شوقیہ طور تے ودن، لیکن اے جماعت کریندے ٻیٹھن بھائی۔ جگہ ہی مختصر، بندے ہی لیکن اتنا کائنی آئے۔ نویں اڄاں ہݨ رلدے پئن۔ جماعت ادھی مکی کھڑی ہے، ادھے اڄاں ہݨ رلدے پئن۔ اگر ٹائم ڄلدے سے گھر دو۔ اے سارا ایریا ہی پارک دا ہے، ٻہوں ہی زیادہ جگہ دے وچ ہے۔ اے پتہ کائنی میکوں، میں ݙوجھا تریجھا چکر آیا اتھاں، لیکن ویڈیو ہی ٹائم بݨیندا پیاں۔ پہلی مرتبہ اتھاں تے بݨیندا پیاں۔ اے ݙیہدے پئے عید میلاد النبی دا پوسٹر ہی لڳا کھڑے۔ ہر کوئی، سارے کوئی گھم پھر کے ویندے پئن، کوئی ایں سائیڈ تے ویندے پئے، کوئی واپس ولے ویندے قلعے دے اتے۔ ایں جگہ تے کھڑو نا، پورا ملتان نظردے ایں سائیڈ۔ تے سامݨے اے جگہ وچ سارے پلیئر بڑے پئن کھیݙݨ واسطے۔ پارک دے وچ کھیݙݨ واسطے جگہ ہے پئی۔ اے سامݨے صرف محتاج ہے، غریب ہے۔ ݙیکھو، کوئی آندے پئن، ویندے پئن، پیسے ݙے کے ویندے پئن۔ پارک دے وچ ہر چیز ہے، جھولے، لیکن جھولے میں کہیں ݙٹھے آوݨ تاں۔ ٻیا ہر چیز ملدی، کوئی کیڑھی شے دی ریڑھی لئی کھڑے، کوئی کیڑھی شے گھن۔ اے ناریل، سویٹ۔ اے سامݨے دربار ہے، قلعہ، یا تے قلعہ ہے یا پھر دربار ہے۔ اے گول گپے آلا اتھوں کر گھندے ہیں، پچھدے ہیں کتنے دی پلیٹ۔ بھائی جان، کتنے دی پلیٹ ہے؟ ہک پلیٹ 70 دی۔ ہک پلیٹ گھدی ہے، کھا گھنو، ول ویندے ہیں گھر۔ ہاں، اے گھنو بھائی۔ کتنے؟ ہاں۔ سرسوں والا استاد۔ گول گپے کھا کے دن ہݨ ویندے پئے ہیں واپس ݙو۔ بالکل ݙینہہ لہہ ڳئے، مغرب تھی ڳئی ہے۔